سمجھ آندی کہ 35، 33، 36 دا مطلب کیا ہے؟ بھئی 23 ضلعے تاں پہلے ملتان صوبے دے، اڄ او 28 تھی ڳئے، اے ول 35% تے آئے کھڑے۔ ہائر ایجوکیشن کمیشن 2010 اچ لکھدے کہ 18 کروڑ آبادی پاکستان دی، 8 کروڑ سرائیکی ہے، یعنی 44% ہے۔ اوندے نال 11.5 کروڑ، اے آہدن 8 کروڑ ہے۔ کوئی سیاق و سباق تاں نہ چلو۔ ہائر ایجوکیشن کوں میں آہدا ٻیٹھاں، پڑھے لکھے لوگ ٻیٹھے۔ یعنی اے ہے، ول آکھے کیا قرارداداں ہن کہ استحکام پاکستان، سرائیکی قوم کے حقوق اور صوبوں کے توازن کے لیے فوری طور پر تاریخی، جغرافیائی، ثقافتی لحاظ سے صوبہ سرائیکستان کا قیام۔ ساݙے دوست آہدن کہ 13 کروڑ دا پنجاب، 5.5 کروڑ دا سندھ، 4 کروڑ 8 لکھ دا کے پی، 1.5 کروڑ دا بلوچستان تے برابری۔ بھئی کہیں برابری؟ برابری تاں اوں ویلے ہوسی جیڑھے صوبے دی آبادی برابر ہوسی۔ اوں پاسے آندا کوئی نہیں۔ آبادی کے لحاظ سے سرائیکی وسیب کو علیحدہ این ایف سی ایوارڈ، ارسا میں سرائیکی وسیب کی نمائندگی اور علیحدہ پانی مختص کرنا، کیڈٹ کالجز۔ 1993 صدر فاروق لغاری دے دور وچ کیڈٹ کالج ڈیرہ غازی خان منظور تھیا۔ 32 سال وچ، اوندا پتر اڄ کل ٻہوں اچھا وزیر ہے۔ 32 سال وچ کیڈٹ کالج ڈیرہ غازی خان نہیں بݨ سڳیا۔ 2000 وچ کیڈٹ کالج خانپور منظور تھئے، 26 سال وچ کیڈٹ کالج نہیں بݨ سڳیا۔ 2008-9 وچ یوسف رضا گیلانی صاحب وزیر اعظم، اوکوں 16 سال تھی ڳئے، ملتان دے کیڈٹ کالج دیاں دیواراں مکمل کینی تھیاں۔ اقتدار تاں اساں ہیں اور بارہا یاد دہانی کرائی ہے کہ بھائی ترے کیڈٹ کالج جیندے واسطے ایں دفعہ کوئی پیسہ کینی۔ اوندے بعد بڑی تجویز، عمران خان صاحب کوں میانوالی نے اوندا منہ دھوتے پہلا پہلا۔ اے سرائیکی وسیب یا پی ٹی I دا ہے یا پیپلز پارٹی دا ہے، نون لیگ دا کینی۔ آہدے پئے ݙوہیں جماعتاں رل کے صوبہ بݨا ݙیوے، نواز شریف تے ایم کیو ایم کراچی برابر ہن۔ او وی ملتان دا ساتھ چھوڑ چکے، علاقہ چھوڑ چکے۔ ہݨ نواز شریف اگر کھڑسی تاں لاہور وچ اور انشاءاللہ اتھے بری طرح اٹھدا کھڑے، جیڑھا ایں دھرتی دا پاکستان نال دشمنا کریندے پئن۔ راولپنڈی، میانوالی، مظفر گڑھ، ایم ایم روڈ، اگر اے موٹر وے بݨا ݙیون، 135 کلومیٹر فاصلہ گھٹ ہے۔ کیا اس تے ݙو تریہائی اکثریت چاہیدی ہے؟ عمران خان کوں چاہیدی ہے کہ زرداری صاحب کوں چاہیدی ہے ݙو تریہائی اکثریت؟ موٹر وے بݨا ݙیون۔ جیڑھا او ٹیکس فری انڈسٹریل زون بݨے کھڑن پنجاب وچ۔ او بھائی، اے تاں بݨا سڳدن۔ 15، 20، 25، 30 تھل وچ، سروہی، سارے انڈسٹریل زون تہاکوں روزگار ݙے ݙیون۔ ول کراچی، سکھر، حیدرآباد والے کوں ضرورت ہوسی تاں لاہور ویسی، ورنہ سدھا پنڈی ویسی۔ مسائل دے حل ہن، لیکن گھر ساݙا لاہور ہے، گھر ساݙا کراچی ہے، اساں کیویں چھوڑوں؟ اساں تاں اتھے دیریاں دے آنے ہیں، مزیریاں کول آنے ہیں۔ ناراض نہ تھیسو، میں تہاݙی ڳالھ کھڑا کریندا، میں نوجواناں دی ڳالھ کھڑا کریندا۔ میں اپݨی ذاتی، میرے گھر وچ 35 M B B S doctor ہن، جنہاں ساݙے پردے کائنی، لیکن ہک وی سی ایس پی افسر کائنی، ہک وی جج کائنی، کیونکہ او کیکوں بھرتی کریسن؟ میکوں وینس آہدے، توں تاں ڄٹ ہیں، توں سرائیکی دی ڳالھ کریندیں۔ مطلب ڄٹ دا مطلب ہے کہ لوکاں دا مال کھاؤ۔ جیڑھا ڄٹ ہے، او اے سمجھدن۔ میں آکھیا، بابا، اساں تاں مظلوم وینس ڄٹ ہیں۔ ٹھیک ہے، جے ڈی وینس آئے تے ہک ساݙے یار نے لکھے، اوں آکھیے، اے جے ڈی وانس ہے، وینس نہیں، وانس ہے۔ میں آکھیا، خدا ماری، اے نیت نہ رکھ۔ چلو، جیڑھا کجھ جو ہی ہے۔ اڳوں اوندے بعد انہاں کوں آکھے کہ ضلع لیول تے پورے پنجاب، ذرا کلاسرا صاحب ناراض نہ تھیوائے، پراݨا دور توں میں ڳالھ چھوٹی جہی کرݨا چاہنا، میں مکاوݨا چاہنا۔ میرے کول، میں حوالہ تھوڑا جہا ݙیوݨا چاہنا، بدلتا زمانہ the opening ہئی، میں رات کوں 10 وڄے آیا، بکھے ودے ہوندے ہیں۔ ساݙے باقی تاں خدمت گزار ہوندے ہیں، ساݙے جیڑھے سیاسی ورکر، ساݙی خدمت مشکل تھیندی ہے۔ میں آیا تاں پوری حیدرآباد، گجرات، انگلینڈ توں وینس صاحب بھرتی تھئی ٻیٹھے میرے کول۔ میرے کول پچھدے، ہک پنجابی وینس ہئی، صحافی ہئی گجرات دا، میرے کوں آہدے، کی ہے تہاݙا صوبہ؟ میں ڳالھ کرݨ لڳا، میرے کوں آہدے، اچھا، میری کمشنر کول دعوت ہے تے کل ڳالھ کراں گے۔ جیڑھے اڳلے ݙینہہ آئے، میں رات دا ڳیا، ٹی وی تے آندا پیا ہئی، روہی ٹی وی تے۔ رحیم یار خان دے وکیل جلوس کڈھی ودے ہن۔ او آہدن، ساݙا حق اتھاں رکھ۔ انہاں آکھے جیڑھی جوڈیشری دی بھرتی تھئی ہے ساݙے ضلع رحیم یار خان اچ، گجرات، گوجرانوالہ، لاہور تے شیخوپورے دے بندے بھرتی تھئی ٻیٹھن۔ ساݙا ہکو مطالبہ ہے کہ 16ویں سکیل تک ہوں ضلع دی بھرتی ہووے۔ کیا اے پی ٹی I تے پیپلز پارٹی نہیں کر سڳدی؟ چھوڑ ݙیو نون لیگ کوں۔ ایہا ڳالھ کہ 16ویں سکیل تک، اور کئیں بھرتی کیتے؟ قاسم گجر نے بھرتی کیتے، میرے نال دا وکیل ہے۔ او شکر گڑھ دا گجر، اوندا پیو اتھے نائب قاصد ہے یا کیا ہے؟ او سرکاری وکیل بݨے، اسسٹنٹ جنرل بݨے، جج بݨے اور چیف جسٹس بݨے۔ اڄ او ملتان کائنی، لاہور ٻیٹھے، امیر بھٹی لاہور ٻیٹھے۔ صرف جج ساݙا او بݨدے جیندا تعلق لاہور نال ہوسی، او ساݙا جج بݨیسی۔ ایہی انداز اچ پاکستان سرائیکی پارٹی دا قرارداد ہے، ساݙا ضلع لیول تے آبادی دے لحاظ نال انڈسٹری ہونی چاہیدی ہے، ضلع لیول آبادی دے لحاظ نال ہیلتھ فیسلٹیز ہونی چاہیدی، ضلع دے آبادی دے لحاظ نال ایجوکیشن دیاں سہولتاں ہون۔ ایندے نال تے عام حکومت وی اے کم کر سڳدی ہے، لیکن ݙسݨ والا کون ہے؟ اتھے پیسے کماوݨ والے لوگ ہن، انہاں دے جیڑھے ایم این اے، ایم پی اے وغیرہ وغیرہ، یا وزارتاں، دوڑ لڳی پئی ہے۔ ڳالھیں ڈھیر سارے ہن۔ 3 سال پہلے ہی، تھوڑا تھوڑا میں آہدا وینداں، 3 سال پہلے کمیونسٹ پارٹی، محفوظ خان شجاعت، مدنی چوک دے احتجاج، بیچارے ست اٹھ بندے ہونے، میں بھولا بندہ جیڑھا ساݙے پہنچ وینداں۔ انہاں تقریر کیوں آکھیا جی، امریکہ کا مزدور بھی مزدور ہے، چین کا مزدور بھی مزدور ہے، انگلینڈ کا مزدور بھی مزدور ہے۔ میرا میٹر گھم ڳئے، میں کہا کوڑ مریندے کھڑے۔ بھائی، امریکہ دا مزدور تاں 8، 10 لکھ تنخواہ گھندے، چین دا مزدور 8، 10 لکھ تنخواہ گھندے، کینیڈا دا، آسٹریلیا دا، اے کیا آہدے کھڑے؟ میں آکھیا کہ میری ہؤ نہ ہووے، اسلامی فلسفہ ہے کہ ہک مزدور دی تنخواہ، جیلانی صاحب پرنسپل وی رہے ہو، ہک مزدور دی تنخواہ 1 تولہ سونا دے برابر ہونی چاہیدی ہے۔ 1 تولہ سونا دے برابر۔ میں اے ڳالھ کیتی ہے تے او جیڑھے کھڑے ہیں نا، او مزدور ہے مزدور، او اکھیں پٹݨ وے کیڑھا کملا بھولا آ ڳئے۔ میرے بعد محفوظ خان شجاعت، اتھوں والے ڄاݨنے، او آیا، انہیں کہا، ملک صاحب ٹھیک کہتے ہیں، ملک صاحب ٹھیک کہتے ہیں۔ 1966 میں میری شادی ہوئی۔ کب ہوئی؟ 1966 میں۔ شادی دے سونے دا پتہ ہوندے نا ریٹ the, راج دا بھٹہ ساݙا۔ سونے کا بھاؤ تھا 110 روپے تولہ اور میری تنخواہ بھی 110 روپے تھی۔ اگر ہوں 1966 کنوں گھن کے اڄ بجٹ دا کوئی توازن ہووے، میں مسئلے دا حل ݙسیندا ہاں تہاکوں، شاید اے ایویں ممکن کائنی۔ اگر اے توازن رکھے نا ساݙے ایم این اے، ایم پی اے، ساݙے سردار، ساݙے مخدوم، ساݙے نواب، زیادہ تر تاں ایہے نا ساݙے کول، او تاں ہن ہی ہن۔ اڄ ہک مزدور دی تنخواہ 4 لکھ، 5 لکھ ہووے ہا، اور اے جیڑھا ڈی سی کمشنر ٻیٹھے، اے 20 لکھ تنخواہ گھنے ہا۔ ݙیندے پاکستان، ݙے سڳدے۔ میں امیر ملک، امیر زراعت دے خطے دے کھڑا، میں خود کاشتکار ہاں۔ لیکن اے آہدے میکوں 20 لکھ نہیں چاہیدا، میکوں ہک مہینے دا 5 کروڑ منتھلی چاہیدی ہے، میکوں 7 کروڑ منتھلی چاہیدی ہے ہک شعبے توں۔ جیڑھا لاہوری افسر بھرتی تھیا ٻیٹھے، ایکسائز اچ ٻیٹھے یا کہیں شعبے اچ ٻیٹھے، 5، 7، 8 کروڑ ایں وسیب توں منتھلی چیندا ٻیٹھے۔ لہذا مسائل دا حل میں آہداں، اپݨا کلاسرا صاحب، باقی دوست ہن، جیڑھے دوست، میں گیلانی صاحب کوں، کیونکہ میرا تھوڑا ٻہوں ہݨ انہاں نال حلقہ وی ہے، گزارش کریندا کھڑاں، صوبے دی ڳالھ کرینداں، ول انہاں کوں کرینداں، ول فائلاں ݙینداں۔ تساں وی انہاں تھنک ٹینک ہو، تساں تھنک ٹینک ہو، تھنک ٹینک ݙسو کہ تساں اپݨے بندیاں کوں روزگار ݙیو، موٹر وے ݙیو، رسد و رسائل، لفظ ٹھیک ہے نا، رسد و رسائل، انڈسٹری ݙیو، 16ویں سکیل تک ہک ڈومیسائل جیڑھا پورے پنجاب دا چلدے، جان چھڑاؤ، ضلع دا ڈومیسائل بݨاؤ، چھوٹے 16ویں سکیل تک، اور جیڑھا اگر صوبہ مل ویسی تو ول سی ایس ایس تے باقی ہے، فوج دا طاقتور ادارہ ہے، ایندے نال جوڈیشری تاں صوبے دے اندر وی ہوندی ہے۔ میں تمام لوگاں دا مشکور ہاں، میں ٹائم زیادہ گھن ڳیا ہوں۔ اگر اے میں سے کاغذ جیڑھے چائی کھڑاں، اے تاں گھنٹیاں والے ہن۔ مہربانی، شکریہ سارے دوستاں دا اور سݨے وے۔ اے پکڑو، اے پکڑو۔